جلال پور پیروالا میں دو موٹر سائیکلز کے درمیان تصادم، حادثے میں اسکول ٹیچر جاں بحق، شہری شدید زخمی ہو گیا۔ زخمی کو تشویشناک حالت میں نشتر ہسپتال ریفر کر دیا گیا۔ اسکول ٹیچر اڄ سویرے 8 وڄے نال ݙو ٻال ہن نہ پڑھاوݨ، اچانک موٹر سائیکل لڳے آمݨے سامݨے تے ایکسیڈنٹ تے اتھائیں وفات تھی ڳئے، اللہ کوں پیارے تھی ڳئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل کلار ٹیوب۔ میں امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کرنی ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی ہک سیریس ہے، بڑی غمناک ویڈیو ہے، بڑی ہی غمناک ویڈیو ہے۔ اے سامݨے تصویر ݙیہدے پئے وے، ساݙے استاد ہن، ساݙے وستی کلاب دے اندر ٻہوں وݙا حادثہ تھئے، اللہ معاف کرے، میری توبہ ہزار بار۔ نوجوان استاد الیاس سکول دے ٹیچر ہن اور انہاں دا یوٹیوب چینل وی ہا، یوٹیوب چینل تے کم کریندے ہن او۔ پی ٹی وی سپورٹ انہاں یوٹیوب چینل دا ناں ہا۔ تے او سرکاری ٹیچر وی ہن، سکول ٹیچر وی ہن۔ جلال پور ویندے پئے ہن۔ اڄ سویرے 8 وڄے نال ݙو ٻال ہن نہ پڑھاوݨ، اچانک موٹر سائیکل لڳے آمݨے سامݨے تے ایکسیڈنٹ تے اتھائیں وفات تھی ڳئے، اللہ کوں پیارے تھی ڳئے۔ دعا کریسو اللہ پاک انہاں دی مغفرت کرے، کیونکہ ٻہوں اچھا انسان ہا۔ نوجوان، ݙو ٻالیں دا پیو ہا، کم از کم انہاں دی عمر 29 توں 32 سال عمر ہئی اور سرکاری سکول ٹیچر ہن۔ تے اللہ پاک انہاں دی مغفرت کرے، کیونکہ روزہ وی ہا انہیں کوں۔ دماغ آلی سٹ لڳی ہے، ہاسپٹل چا ڳئے، ہاسپٹل جلے ڳئے، اللہ کوں پیارے تھی ڳئے۔ کیونکہ اساں پردیس دے وچ، میں تاں نہیں ونڄ سڳیا کیونکہ اساں پردیس دے وچ ہیں، کیونکہ پردیس بڑی بری شے ہے، ٻہوں بری شے ہے۔ اے سامݨے تصویر نظر آندی پئی ہے تہاکوں، نوجوان خوبصورت۔ کیونکہ وستی کلاب دے اندر ٻہوں وݙا حادثہ پیش تھئے، ٻہوں وݙا حادثہ پیش تھئے، اللہ معاف کرے۔ انہاں دے والد صاحب دے ناں ہا حاجی افضل صاحب، حاجی افضل، اور انہیں استاد ہن ساݙے، کیونکہ اساں یوٹیوب تے چینل دے کٹھے کم کریندے ہاسے اور کریندے رہ ڳئے ہیں۔ انہیں دا میں پہلے انٹرویو کیتا استاد الیاس دا۔ دعا کریسو اللہ پاک انہاں کوں جنت الفردوس اعلیٰ مقام نصیب عطا فرماوے۔ ڳالھ نہیں تھی سڳدی کیونکہ ماہ رمضان ہے، نواں روزہ ہے، پتہ نہیں اٹھواں یا نواں روزہ ہے۔ بس اللہ پاک انہاں دی مغفرت کرے۔ روزہ وی ہا انہیں کوں۔ تے میں زیادہ ڳالھ نہیں کر سڳدا کیونکہ پریشانی دی وجہ توں۔ انشاءاللہ ویڈیو اچھی لڳی، ویڈیو پوری واچ کریسو۔ مہربانی، اللہ حافظ۔